السلام علیکم دوستو، کیا حال ہے؟ راتی دے 10 وڄ کے 43 منٹ تھیندے پن، میں کہ ویڈیو بݨاونا۔ جا ویوز آندے نی پئے، والی وی ویڈیو بݨیندا پیاں۔ ایویں نا تساں ݙیہدے ہوسو میݙے ویوز کائے نی، ایویں ݙو آندے پن، چار آندے پن۔ تہاکوں ہک مزے دی ڳالھ سݨاواں۔ ہیں یار، سچی۔ جیویں پہلا ماہ رمضان دا پہلا روزہ ہے نا، ہیں سال سن 2026 اچ۔ کیونکہ میں نہیں ݙسا سڳدا تساں جیڑھی میݙی اے ویڈیو بݨدے پئے، کیڑھے وقت، کیڑھے سال، کیڑھے مہینے ݙیکھسو، کیڑھی ݙیہاڑ ݙیکھسو، اے میں نہیں آہدا۔ سن 2026 دا ماہ رمضان جیڑھا پہلا روزہ ہے، پہلا روزہ رکھے، گزر ڳئے، ݙوجھا رکھے، تریجھا رکھے، چوتھا رکھے، پنجواں، ایویں 22 روزے گزر ڳئے، روزے رکھیندے ہن۔ ہݨ کوئی سوچیندا ہوسی، چلو پہلا چھوڑ ݙتے میں، ݙوجھا رکھ گھنسوں، تریجھا رکھ گھنسوں، تریجھا ڳیا، چوتھا ڳیا، چلو جمعے دا پکا رکھساں، اللہ دی قسم ہے۔ او جمعہ ہی ڳیا، جمعے دی نماز وی ڳئی۔ چل یار، اڳلا جمعہ اللہ دی قسم ہے پکا، اللہ سئیاں پکا سہی ڳا وعدہ تیرے نال، اڳلا جمعہ میں رکھیساں۔ او وی جمعہ آیا، ایݙوں بندے سݙا یار جمعہ پڑھیوں۔ یار طبیعت نہیں کڈھیندی، اڳلا جمعہ اللہ دی قسم ہے۔ تریجھا جمعہ وی آ ڳیا۔ فجر کوں اٹھایا، میں کہ روزہ رکھ۔ میݙی کمر اچ درد ہے۔ فجر اٹھاویں، اڄ میکوں سموں ݙے۔ او وی جمعہ ڳیا، جمعے دے روزہ ڳیا، ول جمعے the time آیا، او وی ڳیا۔ ایویں کریندے کریندے 22 کولوں 25 ݙیہاڑے گزر ڳئے۔ ݙسا اڄ کݙاں روزہ رکھے تے تیݙے کولوں پچھدا پیاں۔ کیڑھی ݙیہاڑ؟ اے چہرہ، اے حسن، اے تیݙے کول وی ہے، میݙے کول وی۔ فرق ہے، تیݙے کول تیݙا ہے، میݙے کول میݙا ہے۔ جیویں کریسیں، اونویں بھریسیں۔ تیݙا حسن تیݙے کول، تیݙا پیسہ تیݙے کول، تیݙی دولت تیݙے کول۔ تیکوں مزے دی ڳالھ سݨاواں، بادشاہ، فقیر، اسلام دی سب کولوں خوبصورت ڳالھ کیا ہے؟ ہک منگݨ آلا آندے، اللہ دے ناں دے 10 روپے ݙے چا، اللہ دے ناں دے۔ او اذان تھیندی ہے، مسیت تے چلا ویندے، صف پہلی جگہ ٻہہ ویندے، مصلے دے پچھلی جگہ تے۔ امام اڳوں ٻہہ ویندے۔ بادشاہ، تیݙی وستی دا چودھری، جیڑھا اوں مسیت کوں بݨوایا ہوئے، سارے خرچے کیتا ہوئے، اوندے کپڑے صاف ستھرے، منگݨ آلے دے خراب، بدبو آندی ہوئے۔ اوں چودھری اچ اتنی ہمت کائنی کہ اوکوں اٹھا کے ٻاہروں کھڑاوے۔ چودھری اچ کیا، تیݙے اچ ہی ہمت کائنی۔ سمجھی نا؟ تیݙے اچ وی، نہ چودھری اچ، نہ بادشاہ وچ، کہیں اچ اتنی ہمت کائنی اوں بندے کوں اٹھا کے ٻاہروں کھڑاویں۔ مسیت ہے، توں آکھ اتھاں تیݙی، توں نماز نہ پڑھ، نہیں۔ کوئی اے آکھ نہیں سڳدا۔ کوئی اے ہمت ہی نہیں کر سڳدا۔ ٻاہروں بارش تھیندی کھڑی، تہاکوں ݙکھاواں۔ اور میں ویڈیو بݨیندا پیاں، سارے کیا میں آکھساں، میں جیڑھی ویڈیو بݨیندا پیاں، سارے ݙیکھسن؟ نہیں، کوئی وی نہیں ݙیہدا۔ ہر کہیں دی مرضی ہے، ہر کہیں دی سوچ سمجھݨ دی فرق ہے۔ کوئی ولاگ بݨیندے، کوئی فن بݨیندے۔ میکوں حالی تک نہیں پتہ لڳا میں کیڑھی شے بݨاواں۔ بس ویڈیو بݨاوݨی ہے، ویڈیو بݨاوݨی ہے، ویڈیو بݨدی پئی نا۔ توں وی ݙیہدا پئیں، میں بݨیندا پیاں۔ ہر شے دا وقت ویلا ہے۔ میکوں نہیں پتہ میݙی خوبی کیا ہے، خامی کیا ہے۔ میرا رب بہتر ڄاݨدے۔ انشاءاللہ اساں بہتر کولوں بہتر کم دی طرف ویسوں۔ امید کرینا میݙا اے چھوٹا جیہا ولاگ تہاݙی سمجھ اچ آ ویسی۔ روزے جتنے بچ ڳئن، روزے رکھ گھنو۔ ایہا آخری وارننگ سمجھو یا آخری ݙینہہ سمجھو۔ خدا حافظ۔ ٻاہروں تک بارش ݙکھاواں۔ تاں وڄدی پئی۔ میݙا اے کیمرہ۔ اے بارش تھیندی پئی، تہاکوں شاید نظر نہ آندی۔ ݙیکھو۔ خدا حافظ۔